ناظرين آواز نيوز ۾ ڀليڪار اوهان آهيان بشارت سومرو نظر وجهنداسين خاص خبرن تي. ٽانڪ ۽ مير علي ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، چار جوان شهيد، ٽانڪ جي علائقي ڪوٽ ڪڊ ۾ عصمت الله شاهين گروپ جا ٻه دهشتگرد مارجي ويا. I S P R موجب مارجي ويل دهشتگردن ۾ دانيال ۽ شاهين عرف ذاڪر شامل. ٻئي دهشتگرد سيڪيورٽي فورسز جي ٽارگيٽ ڪلنگ ۽ ڀنگ عيوض اغوا جي وارداتن ۾ ملوث رهيا آهن. مير علي ۾ آپريشن دوران چار جوان شهيد ٿيا، شهيدن ۾ بهاولنگر واسي حوالدار منور، لکي مروت واسي سپاهي ذڪاء الله، ڪوهاٽ واسي فرحان ۽ ايبٽ آباد واسي شيراز شامل آهن. پاڪستان کي عظيم دڳ تي آڻڻ لاء ڪوششون وٺي رهيا آهيون، وقت ٻڌائيندو ته ميٽرو ٽرين ملڪ کي وڌيڪ فائدو پهچائيندي يا صحت ڪارڊ. پنجاب جي هر خاندان کي صحت ڪارڊ فراهم ڪيو ويندو، جنهن ذريعي هر شهري 10 لک رپين تائين علاج ڪرائي سگهندو. فلاحي رياست ۾ هر ماڻهو جي بنيادي ضرورت پوري ٿيندي آهي. ان جي هڪ ڪڙي صحت ڪارڊ بهترين قدم آهي. پاڪستان جي ڪنهن به حڪومت ايڏو وڏو فيصلو ناهي ڪيو. وزيراعظم عمران خان جو لاهور ۾ تقريب کي خطاب. عمران خان معاشي جنگ ۾ I M F اڳيان هٿيار ڦٽا ڪري ڇڏيا، اسٽيٽ بئنڪ جون چاٻيون I M F کي ڏيڻ ۽ مني بجيٽ جي تباهي جا اثر ايندڙ سال پوندا، حڪمران سستي ترين جڏهن عوام مهانگائي ترين ۾ پاڪستان رهي ٿو، مهانگائي، بيروزگاري ۽ معاشي تباهي موجوده حڪومت سبب ٿي رهي آهي، اپوزيشن ليڊر شهباز شريف جو بيان. اسپيڪر هائوس کي آئين تحت نه پيو هلائي، اسپيڪر خلاف بي اعتمادي واري رٿ جلد اپوزيشن جي صلاح سان آڻينداسين، حڪومت جي ڪرتوتن جي خبر پئجي وئي آهي، تڏهن حڪومت پارليامينٽ مان مني بجيٽ پاس ڪرائڻ لاء زور ڀري رهي آهي، مني بجيٽ جي ووٽنگ واري ڏينهن بلاول ڀٽو زرداري ۽ شهباز شريف به شريڪ ٿيندا، سولائي سان مني بجيٽ جي آڙ ۾ عوام مٿان ظلم ٿيڻ نه ڏينداسين، پي پي اڳواڻ نويد قمر ۽ شازيه عطا مري جي اسلام آباد ۾ پريس ڪانفرنس. NEPRA بجلي 99 پئسا في يونٽ سستي ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي، نيپرا بجلي اگهن ۾ گهٽتائي جي منظوري مالي سال 2021 جي آخري ڇهه ماهي ايڊجسٽمينٽ جي مد ۾ ڏني. نيپرا فيصلو نوٽيفڪيشن لاء وفاقي حڪومت ڏانهن اماڻي ڇڏيو. نالائق حڪومت جي دور ۾ دوائون مهانگيون ٿي ويون آهن، متحده پاڪستان ۽ جي ڊي اي وارا روزانو تماشو ڪن پيا، جي ڊي اي ۽ متحده پاڪستان مني بجيٽ جي مخالفت ڇو نه ڪئي؟ اطلاعات واري وزير سعيد غني جو ميڊيا سان ڳالهيون، چيائين متحده جي شرافت کان ڪراچي جو ٻچو ٻچو واقف آهي، ملڪ ۾ بجلي، گئس، کنڊ ۽ اٽو مهانگو ٿي ويا آهن. ٺٽي ڀرسان گارو ٿاڻي جي حد سم نالي مان ڪجهه ڏينهن مان مليل لاش جي سڃاڻپ ڪراچي واسي شعيب احمد خان طور ٿي. شعيب احمد خان کي 18 ڊسمبر تي ڊفينس مان اغوا ڪيو ويو هو. پوليس موجب شعيب خان جي اغوا جي ايف I R defence ٿاڻي تي داخل ٿيل آهي. ڪراچي جي علائقي سولجر بازار ۾ هٿياربندن جي فائرنگ ۾ پوليس انسپيڪٽر سميت ٻه ڄڻا مارجي ويا. پوليس موجب مارجي ويلن ۾ جاويد بلوچ نالي شخص به شامل آهي، جيڪو ايس ايڇ او ڪلاڪوٽ رهي چڪو آهي. جيڪب آباد جي جوڙي چوڪ واري علائقي ۾ ڪارنهن الزام هيٺ نوجوان قتل، ناري مرڻي. جوابدارن گوليون هڻي نوجوان ياسين لنڊ کي قتل ڪري ڇڏيو. ناري گل ناز زخمي، ناري کي ڳڻتي جوڳي حالت ۾ لاڙڪاڻو منتقل ڪيو ويو. سڪرنڊ جي مالهي ٿاڻي جي حد ۾ ڀاء هٿان ڀيڻ قتل، جوابدار علي گل سولنگي پنهنجي ڀيڻ بينظير کي گوليون هڻي قتل ڪيو. پير جو ڳوٺ ڀرسان مڱڻيجا پل وٽان هڪ شخص جو کوهه مان لاش هٿ آيو، لاش جي سڃاڻپ پير ڳوٺ جي سالار پاڙي واسي ثناء الله لانگاهه طور ٿي. سندس ڀاء ضياء الله جو چوڻ آهي ته ثناء الله 15 ڏينهن کان پراسرار نموني گم هو. وارهه ڀرسان اسڪول جي چوڪيدار کي جوابدارن تشدد ڪرڻ کانپوء قتل ڪري ڇڏيو، ڳوٺ گل ٻرڙو واسي صادق علي گورغيج کي جوابدارن تشدد ڪرڻ بعد قتل ڪيو. ۽ ٽنڊوآدم ڀرسان فوجي موڙ تي ٽرڪ جو موٽرسائيڪل کي ٽڪر، عورت فوت، هڪ عورت زخمي. ڪنب لڳ ڳوٺ اعتبار علي گوپانگ واسي فوجي جوان جاويد گوپانگ پني عاقل ۾ روڊ حادثي ۾ فوت ٿي ويو. تلهار ويجهو ميان پوٽا اسٽاپ وٽ حيدرآباد روڊ تي چنگچي رڪشا کاهي ۾ ڪري پيو، ٻن ٻارن سميت ڇهه ڄڻا زخمي. This.